Hyderabad, Qasimabad ۾ Pakistan Peoples Party senator Maula Bakhsh Chandio جي معصوم پوٽي سوئمنگ پول ۾ ڪرڻ سبب فوت ٿي وئي. پوليس واقعي جي تصديق ڪري ڇڏي. پوليس موجب پيپلز پارٽي جي سينيٽر مولا بخش چانڊيو جي پٽ مهراڻ چانڊيو جي نياڻي زينب سوئمنگ پول ۾ وهنجڻ دوران ٻڏي وئي، جنهن کي سوئمنگ پول مان ڪڍڻ بعد ٻارڙي کي بيهوشي سمجهي اسپتال منتقل ڪيو ويو پر ڊاڪٽرن سندس فوت ٿيڻ جي تصديق ڪئي. وارث نينگريء جو لاش کڻائي قاسم آباد گلشن حبيب واري علائقي ۾ گهر پهتا ته گهر ۾ ڪهرام مچي ويو. پوليس موجب T M C Hussainabad Umeed Chandio پاران به مهراڻ چانڊيو جي نياڻي جي فوتگيء جو اطلاع مٽن مائٽن کي ڏنو پيو وڃي. ٻئي طرف قاسم آباد پوليس جو چوڻ آهي ته D I G office control room تان اطلاع مليو جنهن بعد پوليس موبائل کي روانو ڪيو آهي. نينگري زينب چانڊيو سينيٽر مولا بخش چانڊيو جي ننڍي پٽ مهراڻ چانڊيو جي نياڻي آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.